جی ناظرین، السلام علیکم۔ امید کریندے ہیں سارے دوست احباب ٹھیک ہوسو۔ ایں ٹائم اساں موجود ہیں تونسہ شریف شہر دے محلہ شمالی چاہ گھلو والا دے وچ، اور جیڑھی جگہ تے اساں کھڑے ہیں، اے ہک مسجد تعمیر تھیندی پئی ہے، جیندا ناں جامع مسجد فیضان مدینہ ہے، اور ساݙے نال موجود ہن ایں مسجد دے متولی اور امام صاحب۔ اساں انہیں کنے پچھدے ہیں اور کہ او لوگیں کنے یا مخیر حضرات کنے کیا اپیل کریندن۔ جی امام صاحب، السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، جیڑھا اللہ تعالیٰ دی رضا واسطے اللہ دا گھر بݨیندے، اللہ تعالیٰ اوندا گھر جنت وچ اوندی مثل بݨیندے۔ میں تمام دوستیں کوں اپیل کریساں کہ آؤ، ایں صدقہ جاریہ دے وچ حصہ گھنو اور جنت وچ گھر بݨاؤ۔ جامع مسجد فیضان مدینہ، محلہ شمالی چاہ گھلو والا دے وچ۔ الحمدللہ ایندے پلر تقریباً آخری مراحل دے وچ بݨے ودن۔ اساں ایکوں انشاءاللہ تعالیٰ RCC double story, انشاءاللہ تعالیٰ اے وݙی مسجد بݨدی پئی ہے۔ تمام مخیر حضرات کوں اپیل کریساں، کجھ مخیر حضرات دوست تعاون فرمیندے وی پئن۔ اور مزید میں مخیر حضرات کوں اپیل کریساں کہ سیمنٹ، سریا، بجری، مٹیریل دی صورت دے وچ وی اپݨا تمام مخیر حضرات حصہ ملا سڳدن۔ ٹھیک ہے۔ اچھا امام صاحب، تساں اپݨا موبائل نمبر، جیڑھا ذاتی طور موبائل نمبر ہے، ہک تاں ساݙے ناظرین کوں ویڈیو وچ خود او ݙسیسو، اور جیڑھا ایزی پیسہ نمبر یا جاز کیش اکاؤنٹ نمبر تہاݙا ہے، او وی ݙسیسو اپݨا، ناظرین جیڑھے سݨدے پئن۔ جی، میرا رابطہ نمبر ہے 0334 7136547، اور ایزی پیسہ اکاؤنٹ نمبر ہے میݙا 0313 610 7207۔ ٹھیک ہے۔ اچھا، میں ناظرین اپݨے کیمرہ مین کوں آکھساں کہ تہاکوں ݙکھیسی وی سہی کہ ایں ٹائم انہاں بنیادیاں تقریباً پوڄ چکن مسیت دیاں، اور جتنے وی مخیر حضرات ہیوے، تساں چاہے تونسے شہر دے وے یا ٻاہر دے وے، کوئی وی ہیوے، جیویں کہ امام صاحبان ݙسیندے پئن کہ اللہ سئیں دا فرمان ہے کہ جئیں، حضور پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جئیں میرے واسطے اللہ دا گھر ایں دنیا وچ بݨائے تاں اللہ پاک اوندے واسطے جنت دے وچ اپݨا گھر بݨیسی۔ تاں میں تمام مخیر حضرات کوں اے وی اپیل کریساں کہ اساں جتنیاں ٻیاں فضول ویڈیو ہوندن، باقی فلماں، گانے، ٻیاں چیزاں اساں ضرور شیئر کریندے، لیکن انہیں کوں او ہک سارے فضولیات ہن، لیکن اے اللہ دا کم ہے، تساں ایکوں صدقہ جاریہ اور ثواب سمجھیندے ہیں، ایکوں زیادہ کوں زیادہ شیئر کریسو تاکہ تہاݙی وجہ کنے اے پیغام بہت زیادہ کوں زیادہ لوگاں تک ونڄے۔ اور آخر تے ہک میں ٻئی ڳالھ وی کریساں، اپݨے کیمرہ مین کوں آکھساں کہ ݙیکھو، اساݙے جیڑھی تونسے دی انتظامیہ ہے، او شہر دے سڑکیں دے اتے، روڈ دے اتے، کلمہ چوک دے اتے تاں ٻہوں توجہ ݙیندی ہے، لیکن اے اللہ دا گھر ہے، تہاݙے سامݨے ݙیہدے پئے، بالکل مسجد دے دروازے دے اتے، ڳلی دے اتے لنگھݨ دا راہ وی کوئی نہیں۔ تاں میں انتظامیہ کنے، اسسٹنٹ کمشنر تونسہ اور خاص طور وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار صاحب کنے وی اپیل کریساں کہ اے برائے مہربانی ٻیا کجھ نہ، کم سے کم ایں مسجد دے اڳوں، اللہ سئیں دے گھر دے اڳوں، ایں ڳلی دے واسطے سیوریج دی سٹی ونڄے اور ایں واسطے کم کیتا ونڄے۔ تاں ہک واری ولا میں تمام دوستیں کنے اپیل کریساں کہ محلہ شمالی چاہ گھلو والا دے وچ جیڑھی مسجد فیضان مدینہ بݨدی پئی ہے، تعمیر تھیندی پئی ہے، مخیر حضرات جتنے وی ہو اوندے وچ زیادہ کوں زیادہ حصہ سٹو۔ اور میں امام صاحبان the number انہیں خود اپݨا ویڈیو دے وچ ݙسا وی ݙتے، میں باقاعدہ انہیں the number نال لکھ وی ݙیساں۔ تساں آپ لوگ خام مال دی صورت وچ سریا، بجری، سیمنٹ یا اینٹیں دی صورت وچ وی ݙے سڳدے وے، یا اپݨے رقوم دے ذریعے وی انہیں دے ایزی پیسہ اکاؤنٹ نمبر یا جاز کیش اکاؤنٹ نمبر تے بھیج سڳدے وے، اور انہیں دے نال باقاعدہ رابطہ کر کنے تساں انہیں کوں مل وی سڳدے وے۔ والسلام، شکریہ۔